اللری مورم آچسین، اوغلوم. ساغ اول، همسایه‌نین اوغلودور، یاخشیدیر اوشاق. سلام اولسون سنه، ای همسایه‌نین اوغلو. بو نه بئله‌دیر، دونقوزدور بورا؟ یاخشی اوغلاندیر، گادودور دا، گادو گتیریب. اوغلوم، باخ بورا. بلی. مطبیده سنه دئمیشم، بورا هر نمنه مشتری گلسه، الی بوش یولا سالمایاجاق. مشتری کی گلدی، بوش یولا سالمایاجاقسان. چشم. باخ بیر، ناخوش اولدو، من باخاجاغام. فال نیاز اولدو، بخت طرفیندن، او الیندن، بو الیندن. فالچیلیق اولسا سن باخاجاقسان. ائله دعالار یازارام ها، اؤزوم اؤلوم. ائله دعالار یازارام، طرفی، یازارام، طرفی قرلدرم. ائله سنین جانینا. بخت آچارام، هر ایش گؤررم. تبلیغات ائله‌دین، آگهی‌لری آپاردین، پایلادین. ائله پایلامیشام آگهی‌لری. یازدین کی، مشی اسماعیل عمی دؤکتور می‌شود، اولوم. بلی. یازدین اؤزون فالا باخسان. باخ، هر یئره باخ، قاپی قاپی سالمیشام. بیر ایشی قویموشام هر یئرینه. راحت. نه قدر مشتری وار. هامیسی دایانیب قاپی‌نین دالیسیندا، اجازه وئر، من بیرین اوخویوم. اوندان سونرا باشلایاق. هه، بو خوش خبری وئردی. چپیک چالین. سلام اولسون سیزه. چپیک چالین. قوربان سیزه. بیر اوخوسون، بیر نازیک اوخوماقلا. گئدیرم دده، اؤزومو، بیر نفر گئدیردی، اؤزون دریایا آتا. اونا گؤره اوخویوبسان؟ هه. دئدیم، نییه؟ دئدی، بو دریانین، دریاچه‌ی اورمیه‌نین سویو قورویوب، لهی قالیبدی. بیر یول لهی دئییر، به منفعتدیر. من ده گئدیرم اؤزومو دریایا آتام، لهینه غرق، سویونا غرق اولام، لهینه باتام. دده، آچ دا، آچ اونو. آچیق دئییل. گؤردون؟ بونو باغلامایین، ممنون اوللار. قویون، آچیق قالسین. یاخشی. دده، صفه چوخ دوروبلار. شئی، یئری او دییش. آفرین. دده، دؤکتورلوک ایش اولدو. سن باخاجاقسان، فالچیلیق ایش اولدو. دعا یازماق اولدو، من باخاجاغام. قوی گؤرک نه جور اولور. دده، اگر بیر سؤزون وار، ایشین وار، دئ. ماشاءالله، ائله دؤکتورسن ها. اوغول، کؤمکلش ده، اوشاق، من هاردا دده‌یم؟ بونو من اؤزوم گئیه‌جه‌یم، سن نییه دونیایا گلیبسن؟ اوشاق دده‌نین یاوری اولار قوجا واختیندا. و الّا ائله اوشاغین قابیرغاسینی ییخیلارام. و اما بو گونلری ایندی سن دؤکتورسن؟ دؤکتور اولموشوق، اولین شب طبابتده سوگندنامه. راست الی قووزانمادا. پروردگارا، بارگاه مقدسده سوگند یاد ائله‌ییریک، مطبه نمنه ناخوش گلدی، جورلنمه‌میش یولا سالمایاق. بیرینین پولو اولمادی، اول معاینه ائله‌یک، اول عمل ائله‌یک. پولا اؤزون قادرسن، مهربان الله، ناز الله، گؤزل الله. اوچ-دؤرد دانا یاخچی مریض یوللا. در صورت امکان زنان طایفاسی اولسا ممنون اوللام. چون من کیشی ایله باش-باشا وئرنمرم، باشیوا دولانیم، قوربان سنه، ترافیک موقع مزاحم اولموشوق. دا واختیوی چوخ آلمیرام، باشیوا دولانیم. آی سنین باشیوا، آی شولوغ. قوربان سنه. اوامر یوخ؟ من نؤکرم. نؤکریوخ. قوربان سنه. ناخوش وار؟ وار، بابا، صفه دوروبلار، نه قدیر؟ نفر اول بویورسون. نفر اول. خانیمدیر ها، اکبر. بویورون، خانیم. تقاضا ائدیرم، بویورون، خانیم. بویورون، خانیم. ساخلا گؤروم، ساخلا گؤروم. پروردگارا، بو نمنه‌دیر یوللار؟ یاخشی، سندن... بورا دیسکودور. بورا هارادیر؟ هارا گلیبسن؟ اوغول، اؤزونو کنترل ائله. اؤزونو کنترل ائله. بورا هارادیر؟ گئچ گؤروم. اوتانیب خجالت چکمیر. آی دده، سلام عرض ائدیرم. علیکم السلام. تمام حضارا. آی دؤکتور قبادی، سیز اولاسینیز. امر ائله. من سیزین تعریفینیزی چوخ ائشیتمیشدیم. سن اشتباه ائله‌ییبسن، منیم تعریفیمی ائشیدیبسن. هئچ منیم تعریفیم وار؟ الله. اوغول، اؤزون کنترل ائله. اوغول، اؤزون کنترل ائله. ها، بو کیمدیر؟ نییه ائله، نییه ائله؟ ورثه‌دیر، ورثه. ورثه، نمنه؟ ورثه یعنی او کی، بنده بو دونیادان گئدندن سونرا حق آپاراجاق. بلی. بیر حقی قالسا. واقعاً، آی دؤکتور، برخوردونوز نامناسب ایدی. اوغول بالا، مطبدیر، آدام بیر یانا وارد اولاندا باخار، او چارت و روال او سازمان یا او یئر او جور برخورد ائلر. او یا نمنه، او حرکات نمنه‌دیر؟ اوغلوم، متشکرم. همکارینیزا کؤمکلیک ائله‌یین. ساغ اول. اینسان اینسانا گرک کؤمکلیک ائله‌یه. هه. چوخ ممنونام. عرض خدمتینیزه کی، آی دؤکتور، بیز اخیراً تهراندا بیر دنه برنامه، کنسرت اجرا ائله‌میشدیک. منی تانیدین؟ ای وای، سیز خواننده‌سیز. بلی. ای وای، من بونو... ای وای. آغا، باخ گؤروم منه. بلی. سن سوسی مانکنسن؟ خیر، آی دؤکتور، سوسی مانکن عددده کی، اونلار فقط ائله همکارلارداندیلار. ای وای. اوغول، اؤزو کنترل ائله. آغا، سن محسن دوگانه‌سیزسن. خیر، اونونلا من صمیمی دوستام. سن آغا کیمسن؟ بنده حامد توراتانام، حامد توراتان. ای وای، حامد توراتان، خوش گلدین، خوش گلدین. اکبر شیطان تورونون نمنه‌سیسن؟ او خالاوغلومدور. خالا. آی، حامد توراتان. آغا، بیر دنه بو آهنگلرینیزدن من بیر دنه خواننده‌نی از فاصله‌ی 1 متری یاخیندان گؤرمه‌میشدیم. بلی، ایندی گؤردونوز، قشنگ باخین دا. سونرا الینیزدن چیخارام ها. بیر دنه اوخویون، بیز استفاده ائله‌یک. چشم. اخیراً تهراندا بیز بیر دنه کنسرت اجرا ائله‌میشدیک. تمام خوانندگان معروف اورادا ایدیلر. بنده بو رپلری، آهنگ‌های زیرزمینی‌نی، زیرزمینی، بالازمینی، چپ‌زمینی و راست‌زمینی‌نی اؤتوروردوم ائشیگه. اؤتوروردون ائشیگه؟ بلی. بلی. اوغلوم، اؤزونو کنترل ائله، اوغلوم، اؤزونو کنترل ائله. آغا، کنترلگر دایانیر بورادا دا. سن خالقین ایشینه دخالت ائله‌مه. یوخ، منظور بیلیم، سن دخالت ائله‌مه. سن نه ایشین وار بیزیم؟ بو اؤز ریوالیمیزدیر، سن قوناقسان، قال قوناقلیغیندا دا. چشم، چشم. بلی، محسن دوگانه‌سوز ایدی، بهنام علم‌ساخلایانی ایدی، علی عبدالقاتانی ایدی، دی‌جی علی قاتر، عرضم خدمتینیزه، احسان خواجه از نوع امیری. بونلار هامیسی اورادا ایدی. من ده رپلرینه گلیردیم، آی دؤکتور. بلیط 150 مین تومنه ساتیلمیشدی. بیر دنه بیزه 50 مین تومنلیکلریندن اوخویاسان. چشم، بیر دنه 50لیکلردن سیزه اجرا ائله‌ییرم. آغا، بونون سسی واخت چیخاجاق. بونون سسی صاباح چیخار. اوجوزلویا یوخ، من دوروب بوغازیمین پرده‌لرینی جیرمایاجاغام. اوجوزلوق بیر جور اولار دا، آغا. بونون سسی بو گون تعطیلدیر، صاباح وقتی داردا ناهاراجان چیخار. دئییرسیز یوخاریسینی بیر دنه. آغا، بیر دنه قشنگلریندن اوخو، باخ. باهالیسی. نئچه‌لیگین آخی؟ ائله بیل زاد کی، سسی چیخسین. بیر دنه 80 مین تومنلیگین اجرا ائله‌ییرم. بابا، بیز چیخمیشیق خرجله‌مه‌یه، بیر دنه 120 تومنلیگین گل. 120 تومنلیگین اجرا ائله‌ییرم من. ائله بونلار هامیسی بیر دنه، 200 مینلیگین ده وئرسن بیر جور دئییل. باخ، لا گؤر. بونلار گؤرورسوز. اوغول، اؤزونو کنترل ائله! واقعاً دئییرلر تبریزده هنره ارزش قائل دئییل، بودور ها. من بونلاری تهراندا اجرا ائله‌ییردیم، باش سیندیریردیلار. بورادا دا باش سیندیرارلار. ائله وورارلار، باشین سینار. الله زحمت. بلی. موسیقی پخش ائله، بیر دنه اصلی‌لردن گئدک. ساخلاسین، اؤزو ده بتمن. ووکال بای حامد توراتان. آره، البته، الحق، حقمی. موسیقی، دی‌جی بهنام. چونکی شخص به دفتر پرده‌دی. دؤکتور، دؤکتور، من ناخوشم، یوخوما گلیر گونده دوشم. دؤکتور، دؤکتور، من ناخوشم، یوخوما گلیر گونده دوشم. حالیم خراب اولور، دؤکتور یوخدور مندن حال سوروشام. دؤکتور، بونون حالی خرابدیر، بونون حالین سوروشان یوخدور. دی‌جی حامد توراتان. آره، البته، الحق، حقمی، چونکی گپلری شصت دفعه پرده‌دی. بابا نامه. منی ابلهه الزه‌دی، البدی، بلزه‌دی، سبزه‌دی، بگزه‌دی، گبزه‌دی، بلزه‌دی، ای وای. هئچ آخیرا گؤروم او تیکی دؤوره خامدیر. بونو دا دیشیوین دیبیندن چیخان ایسته‌ییر آلمانی قویوبسان آغزیوا. یا. هر زاد دئدین بیزه. یا. دئییرسن به دؤوره خامدیر. یا. او آلدان چیخ قاباغینا. الله، جورلندیم آی دؤکتور، جورلندیم. جورلندین، اؤز خوشووا جورلندین، من چیخدیم یئره جورلندین. زورلا اؤزومو کنترل ائله‌دیم ها. آفرین اوغلوم. اول مشتری پول دا وئرمه. اولسون، اول ناخوش احسان، هر زاد پول وئریر. کیم ایدی بو؟ مریض ایدی. نفر بعدی لطفاً. بویورون. نفر بعدی. سلام. دده، بو دؤکتورلوک دئییل. بو جورلنسه‌یدی، الله بونو جورلردی ائله. بو جورلنمز. بو فالچیلیقدیر، بو منیم ایشیمدیر. اوغول، اَیلش گؤروم. دؤکتور کیمدیر؟ سن دؤکتورلوک دئییلسن، اَیلش. یا الله. الله کؤمه‌ییز اولسون. بویورون. امرینیز اولسون. من بازیکنم. نمنه کن؟ بازیکن. بازیکن؟ یعنی فوتبالیست، فوتبال. اوه. دور آقا. من اؤلوم بازیکنسا. اوخشامیرام. آ، اللرین آغریماسین، تلفونونوز وار؟ موبایل. اللرین آغریماسین. بیر دنه مندن عکس سال دا، زحمتدیر. گل اوتو یئریوه، گل اوتو یئریوه، گل. اوتو یئریوه. سن آخی بازیکنسان یا، بازیکندان چوخ ایرانسل تکه‌لینه اوخشورسان سن. سنین من بازیکن عوضینه وئریرم بو شهردارین چیراقلاریندان، او کاسیب محله‌لرینده بئله ساخلاسان، نور وئره‌سن. دیره‌یه ده اوخشورسان سن. امرین اولسون. سیم دیره‌یینه. من گلمیشم سیزه دئیم کی، ایسته‌ییرم من آقای گل اولام. آقای گل؟ بلی، آقای گل. فصل قوتولور، ایسته‌ییرم آقای گل اولام. گؤردو، دئدیم، ائله بیر فالچی‌یا گلیبدی. گل. بونون بو بخت طرفیندن بیر بونو باخ. گل گؤروم. اوغلوم، اوتور. گلین اورا. بخت طرفیندن باخسین، گؤرسون. سن ده او سککتی بورا. آقای گل اولاجاق. اوغلوم. گل بونو ساخلا. بونا باخمامیشدان قاباق بو گرک یئددی دانا قبرستاندان چؤپ ییغیب گتیره‌یدی. لیاقتیم وار دا، آقای گل اولام. یاخشی، آقای گل ایسته‌ییرسن اولاسان. بلی. یاخشی. سیم‌سالاوین، سالاوین. سیم‌سالاوین، سالاوین. سالات سورورسن، نه اولوب؟ نه اولوب، بی‌ذاتلار بیلسین. او منیم ایشیمدیر ده. من سنین گؤتورویوم، دخالت ائدیرم. سیم‌سالیرسان، اورادان سالاوین. من دئییرم، او پولو کی آلیریق، حلال اولسون. اچی، مچی، لا، ترچی. بابا، او دا کی، بابا، آیری. بابا، بونو ایسته‌میرسن یوخ ائله‌یه‌سن. هارا یوخ ائله‌یم؟ نه‌یه گلیب؟ گؤروم ائله بو کیمدیر، بورادا باخیم گؤروم. آها، یاخشی. بخت طرفیندن سن باخ. بس ایسته‌سن آقای گل اولاسان. اورادا گؤیوشلو اولا بیلرم. خانیم گل چوخدان اولا بیلرسن، ها؟ یاخشی. باخ گؤروم منه. ایندی لیگین هانسی قسمتینده قرار تاپیبسان؟ تقریباً بیر دنه اویونوموز قالیر. آها، بیر دنه اویون قالیر، سن آقای گل اولاسان. زحمت اولماسا. بورادان نئچه دنه گل ووروبسان؟ فعلاً وورمامیشام. جمعاً نئچه دنه آقای گل، لاپ چوخ گل ووران کیمدیر، نئچه دنه ووروبلار؟ یوخ، گل ووران 229دور. من ده ایسته‌ییرم 231-جی گلو وورام. یعنی 230 دنه گل وورام. آخیر اویوندا. بلی ده، آخیر اویوندا. اؤله‌سن ائله‌یه‌سن. خدایا، خداوند عالمین الله، بو گل ووران اولسایدی، اؤزوم گل ووردورتدوراردیم من بونا بیر دنه. آخی، دور جنابین بالاسی، منیم اوغلوم قویا بهترین فالچیدیر. بو سنه نه جور خدمت ائله‌سه، سنین قابیرغانا آیاقلاییر. یوخ. هر دقیقه‌ده بیر دنه ویزاد اوخویا کی، بیر دنه گل ووراسان. 90 دقیقه‌ده 90 دنه، کی نه 150 دنه ناقصین وار آخی. آغا، گیده قوی، سن اصلاً داور 20 دقیقه اضافه چالسین، باخ، 20 دنه ده قوی 10-دا وورسون. اصلاً 30 دنه ده وقت اضافه‌ده گل وور کی، یوخ، سنین قابیرغانا آیاقلاییر. سینار اولان قالار الیمیزده. بورایا باخ. بورایا باخ. یوخ. بس سن نه ائله‌یک؟ من گرک خط دفاعی تیم مقابلیزی آخیر لیگده ایشدن سالام. سن اوغلوم ائله ایش گؤر کی، ها، هم بو گل وورسون، هم اؤز آداملاری اؤزلرینه گل وورسون. اؤزلرینه گل وورسون، بو یاخینلیقدا اولسون، دوشسون بونون باشینا. یاخ. دیسین بونا، گئتسین گلا. به. به، به، گؤرورم. خط دفاعینی گرک ایشدن سالام. یاخشی، هانسی تیم ایله اوینایاجاقسینیز؟ آیاقلارینی دا یو ایچینه، وئر بیر آز ایچسین، زورله‌نر. هانسی تیمه گل ووراجاقسان ان‌شاءالله؟ آخیر اویونونوز هارا ایلندی؟ الله دئین اولسون، ایسته‌ییرم تراکتورا گل وورام. هارا گل ووراسان؟ هارا گل ووراسان؟ تراکتورا گل. تراکتورا گل ووراسان؟ تراکتورا گل ووران ائله ننه‌سینین قارنیندان اولماییبدی. دوش آیاغا. هارا؟ دور آیاغا. دور آیاغا. دور آیاغا. بابا، باخ، کله ایله دوراجاق. اوغلوم، گئت فیکیرلش، بونا بیر دنه تسبیح. اوتور یئره. فیکیرلش. اوتور یئره. قیچلاری‌نلا بیر داها ائله. قیچلاری‌نلا بیر داها. نییه؟ قیچلاری‌نلا بیر داها. بئله جور گل وورورام. اؤپ، باخ، اؤپ بونلارلا بو دا. قیچلارینی. اؤپوم قیچلارینی. قشنگ اؤپ، باخ، اؤپ. اؤپ. او بیریسینی ده اؤپ. او بیریسینی ده اؤپ. آها. ایندی سنه بیر دنه دعا یازاجاغام. ان‌شاءالله سنین بو اویوندا قیچلارین قلم اولاجاق. یول گئده‌جکسن، ان‌شاءالله گلن ایلدن پارالمپیکده والیبال نشسته‌ده آقای گل اولاسان. گلن ایل ان‌شاءالله پارالمپیکده والیبال نشسته‌ده خدمتینده. یاخشی، الله قیچلارینی بیر داها ائله. یاخ، دیز اوسته یئری گؤروم، یاراشیر بیله به. دیز اوسته. حاجی، ائله بو بیر بازیکن زاد وار. قشنگ دیز اوسته یئری وار، بونو وئر قاباغا، بونو قوی قاباغا. بورایا قوی، بورایا قوی. دیز اوسته اوتورما، دیز اوسته. کامل بو. آ، بو مندن گئنیش اولور آخی. بونو گئتدی، او ائله بورادان قد الله وئرنده وئریر ده، ایکی بازیکنلوقسان بونا قد وئریب. بونو گینه گؤتورک، گینه وار گینه. ساخلا دده، بونو دئییرم ائله بورادان، بورادان بؤلک، هه؟ اوه، ایشته من بئله دئیه‌جکمیشم، من اجازه وئرسز، من گئدیم. اونو قوی یئره، اونو قوی یئره. بونا بیر دنه ده بخت طرفیندن باخ، دعوا سال ائولرینه. بخت طرفیندن. شیرینلیک سال. شیرینلیک سال، بیر دنه ده وور آجیلیغی پارتلاسین. تراکتورا آجی باغیرساق پارتلار، تراکتورا قول وورور بو. اولما، جنایت ائله‌مه‌ییب، قول وورور دا. ائله بیر دنه دعا یازاجاغام، قاسم کردر بونا خط ائله‌سین. دور گؤروم، دور گؤروم. دوی الله، دیز اوسته، باخ، دیز اوسته. بوندان سونرا دیز اوسته یئری، گئت. گلن پارالمپیکده گؤرورم بیله. یئری، یئری، یئری باخ. چوخ گؤزل ایدی. اول، پول آلمادیق آخی. تراکتور ایستیر قول وورسون. بیر دنه تراکتور تشویق ائله‌یین گؤروم. تراکتور! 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 یاخشی دا، آز سال. تراکتور، حمله ائله، نم هاراسینی تاپمیسان. سلام علیکم. ساغ اول. ساغ اول. گئتدیک. 85 آلماریق. گل گؤروم ده. یا من نییه بئله اولدوم؟ ایلش، نه اولوب؟ کئفه‌مه. ساغ اول. آی، گؤتور، پیس گونه قالمیشام. نه اولوب؟ نه وار؟ دده، بو سنلیکدیر، منلیک دئییل. نه اولوب؟ اوغول، سن ده کؤمکلیک ائله. سن صاباح بیر گون من اؤلوب گئده‌جه‌یم، بو تجربه ایشدیر. دده-بابادان قالمیش ایشدیر. باخ گؤروم منه، نه‌ییندیر؟ آی، دکتر، سحر یوخودان دوراندا سؤالیم ایدی. خوب. یول، بیر آز آروادلا سؤزلشدیم. آها. ناهاری یئدیم، ساعات 2 ایدی. گئتدیم دستشویی‌یه. آها. 4 یاریم ایدی، بیلمیرم، 5 ایدی. چیخاندا گؤردوم قدّیمی جورله‌ینمیرم. نئچه‌ده 2 یاریمدا گئدیبسن، 4 یاریمدا چیخیبسان؟ 2-ده گیردیم، 4 یاریمدا چیخدیم. ائله منیم دده‌م ده اولسا چیخانماز ائشیگه ده. باخ گؤروم منه، سن حتماً بیلیرسن کی، دستشویی‌یه گئدیبسن، اوتاق خوابلا اشتباه توتمامیشدین. یوخ، دستشویی ایدی. باخدین آرمینا؟ هه. دستشویی ایدی؟ دستشویی ایدی. ساعت ورود؟ 2 ایدی ده، دئییل. ساعت خروج؟ 4 یاریم، بیلمیرم، 5-ه بیر گون. تقریباً چوخ قالیبسان، اضافه‌کار دا توتمور بیله‌می. عرض ائدیم خدمتیوه کی، قالخ گؤروم آیاغا، نه اولوب؟ قالخامیرام دا، بوندان آرتیق قدّیمی جورله‌ینمیرم. دستشویی‌یه گئدنده سالم ایدین، ایندی بو جور اولوبسان. ایندی بو جور. تقریباً اؤز قدّین نئچه ایدی؟ 170. ایندی نئچه‌سن؟ 150. نه قدر کمیمیز وار؟ 20 دنه زاد. 20 دنه‌سی یوخ اولور. اولسون، قانونی کارلا سالاندا دوزدور دا. نمنه‌نی؟ هه؟ ساخلا گؤروم. آی، گؤتور، اؤزو ده راحت گئتدیم ها. بیلیرم ده، راحت ائله. یوخ، اصلاً ده ایندی بیلمیرم نئجه. اؤزووو گئدنده بیر یانا زادا چیرپمادین؟ یوخ، بیر آز آروادلا سؤزلشدیم، بیلمیرم، آرواد وارمیش ائله‌ییر. سؤز یوخ. آسا، باخ منه. آ، سنین بوینون سینسین. هه؟ یولووا لعنت، دستشوییدن قالخاندا جیلیققاوین دویمه‌سینی دویمه‌له‌ییبسن تومانووا. گل. هئچ زادین دئییل. هه. اوست دویمه‌نی باغلاییبسان تومانووا. بوندان ایمیش. او، مندن ایمیش. آدام تومانین دویمه‌مینن، سن کؤینه‌یین دویمه‌سی ایله تومانین دویمه‌سینی بیلمیرسن. بورادان باغلارلار بورا. حداقل بونو باغلا آخی. والله ائوه ده قوناق گلمیشدی، تلسدیردیلر، تئز چیخدیم بیر آز. هله تئز چیخیبسان؟ تلسدیردیلر، اونا گؤره. سن اؤزونه بیر دنه ائوده اختصاصی توالت وار دا. اؤزون گئدنده اورادا او بیریسیلر معطل قالماسین، گئت. الله. استانداردی وار، دستشویی چکر فوقو 45 دقیقه. داشلار چاتلاسا آدام بیر ربعده چیخار. گئت. هارا؟ ائشیگه. ائشیگه تازا چیخمیشام دا ائشیک. او ائشیک یوخ کی، قارداش، بو ائشیک وار. او ائشیک وار، بیر دنه ده ائشیک وار، بئله ائشیگه گئدیرسن ائشیگه. بو ائشیگه؟ بلی. به سلامت. بئله ده، بئله. آغا، سیز نه بیمه‌سیز، نه تأمین اجتماعی ده اولسا، حداقل گرک بیر زاد وئره‌سیز، هئچ زاد وئرمزسیز ائشیگه، ها؟ نمنه؟ پول. دویمه آچماغا نه پولو؟ دویمه آچماغا نه پولو؟ هه. اییلمیشدین، آ، قالمیشدین. اوندا هئچ بو سؤزو دئییردین. گئنه بیر هفته‌دن سونرا اؤزوم متوجه اولاجاقدیم، آتاجاقدیم. چیخ گئت، یوخ. اولماسا دویماش منه ده پول. به سلامت آغا، گئت اؤزون. گئتمیرم. فیلم. بالا یئرینه من گئدیم. بالا یئرینه. اوغلوم، اؤزون کنترل ائله. بیمارستان بعدی. مثلا، بیز بورانی آچمیشیق پول قازانماغا. بوراجان اوچ نفر گلیب دؤیولموشوک، اؤتورموشوک ائشیگه. ایندی بیر آز دا گئدیب قانونی، او، نمنه‌دیر، پزشک از او قانونوندا شکایت ائله‌سه‌لر، بیر آز دا پول وئرمه‌لی‌ییک بیز اونلارا. اولسون، نئینی، اول قازانمامیشیق کی. ایشین اوجونو تاپمیشیق دا. اولده ائله پول اولماز کی، آدام بیر ایکی آی ایشلر، سونرا پولا یئتیشر. ائله بیز دئییریک، اولجه پول اولسون. نفر بیر دنه بعدی. اوغلوم، من دئییرسن نفر بعدی گلمه‌میش، بیر دنه اوخویوم دا. اوخو دا. اوخویوم. نه دئییرم، اوخویوم. اللری آغریماسین. قوربان کسیم. خواهش ائدیرم. اوغلوم، ذهنیمیز چوخ قشنگلشدی. بیمارستان بعدی. بیمارستان بعدی، یعنی باخ، من گؤرورم، بیز مریضیک، بیمارستان گلیر بورا. بعدی، لطفا. بسم الله. دئدیم دا سنه، جماعته ظلم ائله‌مه. بو کیمدیر؟ کیمدیر بو؟ باکومبا، باکومبا. باکومبا. نه باکومباسی؟ دده! باکومبا. دده! من دیلین تاپمیشام. باکومبا. باکومبا. بابا، نه باکومباسی؟ نه باکومباسی؟ الله بونو گرکدیر، نه باکومباسی؟ بابا، کئشکه بئله گؤرمه‌دییم. من از برزیل آمدم اینجا. برزیل؟ هه؟ هه. برزیلدن گؤرورم، باخ، قدردی. من ده دئییرم، بلکه ائله منیم دوعالاریم قدردی بوندور. منیم اوغلوم، اولئروم، تراکتور، گم شد، ایتیش. اهو، و سن اولئرومون ننه‌سیسن؟ اولئرومون مامانی، مامانی. مامانی، welcome to ایران. اولئرومون ننه‌سیسن، هه؟ سن بیر باخیم گؤروم. یوخ. آ، کفتر ده بورادا نه دئییرسن؟ او نه‌دیر؟ کفتر یئمه‌یینه منه؟ کفتر نه؟ کفتر بیز خوشوموز گلسه بیریندن قارتیمیش قوزو. یعنی مندن خوشون گلیب سنین؟ من ده خیر. ازدواج؟ خیر. مندن؟ نه، بابا، نه ازدواجی؟ بیری. من هستون. هه؟ من هستون. دول؟ آره. الله اکبر. اولئرومدان قوتولدوق، ننه‌سینه راست گلدیک. او بیر بئله اؤلدوردو، قول وورماییب، یالاندان تراکتور گتیردی، بئله پول وئردی، قول وورمادی، ایندی بو دا ننه‌سی. دئییر منه آل. منیم اوغلومو تاپ وئر، من اوغلومو ایسته‌ییرم. ها، سنین اوغلون هاردان تاپیم وئریم آخی؟ روسیه‌ده بیر طرفده‌دیر دا. من هارا گئتدیم، دئدیلر کی، سیز ایکی ائلیه بیلرسینیز منیم اوغلومو پیدا ائلیه‌سینیز. اورادا. هارا ایله قراردادی وار ایدی؟ تراکتور. تراکتورلا. آره. ایندی فیکیر ائدیرم، ماشینا زادا گئدیبدی. ماشین؟ نییه؟ یا دا اوینایان مدت بئله اولدو، بس. منیم اوغلوم اؤزو دئمه، منیم اوغلوم فوتبالیست. فوتبالیست دئییل، ولی او قاسم کرتنکله‌دن کی، قشنگ اوینایانماز. او کیم؟ هه، قاسم کرتنکوله. کیمدیر؟ آمما هئی قول وورور ها، ایلیشیر، قول قیچی زاد ایلیشیر او اؤز بو اوزه. یو، تئللی؟ هه، تئللی ائله سنه اوخشور، باخ، بیر سو، سن ائله باغاردیبسان. بیر یول او قشنگ اوینوردو. بیر یول بونو گؤتدولر، تبعید ائله‌دیلر، سیمان سوفیاندا اوینور ایندی. یعنی منیم اوغلوم اولئرومو اوغورلاییبلار؟ اوغورلاماییبلار، تبعید ائله‌ییبلر، سیمان سوفیاندا اوینور. ایندی منیم اوغلومو سندن ایسته‌ییرم. اوتور دا، اوتور دا، اوغلوما دئییم باخسین. بونا بیر بخت طرفیندن باخ گؤر. بخت طرفیندن هاردان؟ من اؤزومه باخامیرام هاردان. من ایندیه‌جن آینادا اؤزومه باخمام. سیز دده بالا هستید؟ یو، ننه بالاییق. دده بالا. ائله بیر دده‌مین گؤزو وار منده. دده‌مین گؤزو وار. والله دده‌م دوزدور. من او آداملار کی، پروردگار متعال اونلارین، سن قبضی اؤتورمه‌ییبسن، الله سنی برقی قطع ائله‌ییب، من سنی نه ائله‌یه‌جه‌یم؟ نئجه یعنی برقین قطعی؟ برقین قطع ائله‌مه‌ییب کی، دده. او زامان امکانات یوخ ایمیش. آها. بو دونیایا گلنده فلاش وورماییب، قرار چیخیب. اهو. هه. اهو، از اون لحاظ، از دیدگاه. منیم اوغلوم. اولسون. اولئرومو. بو سن هم سنین اوغلونو تاپار، هم قیزینی، هم ارینی. گیریب اورا منیم اوغلوم. یوخ، ائله بورا گیرنمز کی، بورا گیرسه سو دره‌لر. یاخشی. اول، باخ، سن گئت، تلفونو وئر بیزه، تلفونو وئر. ساخلا، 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 ساخلا. بو نمنه‌دیر بدبختین بختی، گؤر نه قدر. بابا، پیس‌پیسلار دا دوشوب اونون. هه، او، من ده دئییرم، اونون بختی ده. مناقشه‌یه ده. منه زنگ ووراجاقسینیز؟ گئت زنگ وور. شماره‌می فقط سنه دئییرم. ائله سن. گؤزل کیشی. سلیقه باخ. هئچ کسه دئمه، یاخشی؟ نئچه ایدی، من بیلمه‌دیم. پیس‌پیسلا باجینا نه ده دئنه. سن نئینیرسن، سن؟ باباوا دئییرسن، سنین کوچوک. هله کوچوک. نئینیرم؟ کوچوک، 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 کوچوک. کوچوک، کوچوک، کوچوک. کوچوک، کوچوک، کوچوک. گؤزله‌رم، یاخشی؟ اوغلو تاپارام، زنگ وورورام. او بونجا، بونجا آچمیش ائتسین. گل بورا، گل بورا، باخین، یولا سالیب پیس ایشلر. هه، قوناغی بیز یولا سالیریق. قوناغا همراهلیق ائده‌ریک بیز. سن بومبا، بومبا، هر نمنه اویناسان، هر نمنه چالسالار، بیز آذری اویناریق اونا. سن بومبا، بومبا اوینا، بیز آذری. بومبا، بومبا. سال گلسین بره. بومبا، بومبا. باخ، بومبا. باخ، بومبا. قوربان سنه. بو کیمدیر؟ من دئدیم اولده جینلی گلیب. ائله من اؤزوم ده قورخموشام. بیر دنه ده منه باخاسان. بیمارستان بعدی. مریضی ده. سلام علیکم. کهلیک، ایکی دنه کهلیک گلدی سن. بلی. تامام. الله بویورون، سنی مشکلینیز نمنه؟ نه اولوب، آغا؟ اره گئتدیگیم یئرده بئلیم سینیدی. واللهی باشیما دوش. دده، اوت یئره، اوت یئره، بونلار شیرین اولار، بونلارلا صحبت. هه، هه، نه وار، نه یوخ؟ دده، نییه اوتورورسان؟ یئردن اورادا یولا سال سن. من دئمه‌میش اوتورما. هه، کهلیک خانیم، نه وار، نه یوخ؟ کهلیک دده، گؤورچیندیر. نه ترس، نه گؤورچین، والله نه گئدیر فالچی. باخین، من سؤزومو دئیه بیلیرم. سؤزووو دئ، نییه دئیم؟ دئیه‌رم، دئیه‌رم. هئچ اولماسا بیر 45-46 یاشیم وار. بلکه ده چوخ ها، دای بیر آزین دا میللتدن اوتانیرام، دالیرام. گئتدیم او فالچییا، بو فالچییا، مین مصیبتله بونو تاپدیم. الله، تاپان گون اؤله‌یدیم من. پیسلیکله. تاپان گون اؤله‌یدیم. هه ده، من گئجه گوندوز آغلادیم، الله، بیر گئجه تاپیلسین، من ده گئدیم اره، شماتتلردن قوتولوم. گئت، الله، گئتدیم. گل گؤروم بورا. گل گؤروم بورا. گئتدی. هه. کاش گئتمه‌یه‌یدی. نییه؟ به، منی بیلیرسن کیملر ایسته‌ییردی؟ ابوالفضل، کوچه‌نین باشیناجان تریلری دوزولموشدو. منده هیکل وار ایدی، بئله، باخ، او قلبی اینجیتدی، به، من بئله اولدوم. سووا گئدیبسن، هه، ها؟ کاش سووا گئده‌یدیم. زحمت پیس ایشینه قالمیشین الیندن. گئده دانیشما. زحمت دئیین بالاسی، بورا بوشاخانا دئییل کی، بورا مطبدیر، اشتباه گلیر. انس، مریض ایشته، نه بیز ده گلمیش دردیمیزی. نه اولوب کی؟ نه اولاجاق؟ مریض، مریض. مصیبتله بیر ار تاپدیق، گئتدی، ایندی اونون دا ایشی یوخدور. آدام قالماییب دا منت چکمه‌میشم. به، صوفیاناجان گئتمیشم، من یازدیرمیرلار بونو ایشه. من نه قریم، باشیمی هارا الینده آچیرسان؟ عزیزم، من اولسایدیم، سیمان صوفیاندان بونو استفاده ائله‌دیم. به، فامیلیمیز ده وار، توکوره من آغزینا دا، دئییر من اونو ایشلتمه‌رم. عزیزم، من بونو نییه؟ بونو ائله سیمان کیسه‌سی عوضینه ساتاردیم، باخ. باور ائله، باور ائله. هه، ائله ایکیزی ایشله‌دردیم. بیلیرسن، ائله‌یه‌سن. به، من بونو کیشی، به، سن دانیشانما. اؤزوم اؤلوم. دانیشا بیلمز. ساخلا، ساخلا. من اولسایدیم اؤزوم اؤلوم. فیکری تبلیغاتی یوخدور دا. نئجه؟ من اولسایدیم، آرمیه سیمان صوفیانی، ایکی دنه سیمان عوضینه بونلارین ایکیسینی قویاردیم. ایکی دنه سیمان کیسه‌سی، باش گؤزلری وار فقط. ساخلا گؤروم. نه، منه دیلیم وار. رحمت دئیین بالاسی. سن اؤلورسن ده. اولان، اوزون دانیشما، اوزون دانیشما. نه، نه؟ ائله بیر یئکه دانیشسا گؤرم. هه، سن دئییردین بلکه، سن دئییرسن بلکه آروادلا چالماق اولار، هله بو یاریملا آرواددی ها، باشارانمیسان. بیر دنه ایله اصلا باشارماق اولماز. بو اول هاردا ایشلردی، اونو دئ، نه اولدو کی، بونو اؤتوردون ائشیگه؟ ائله سن ائله‌یه‌سن، اورادا چای آپاراردی، گتیرردی ده، نه بیر دنه اداره‌ده. هاردا؟ دئ. یوخ، دئیه‌مرم. دئ. آی، پیس ایشدی، اداره‌نین آدینی دئسم، اداره‌نین اعتباری خراب اولار. آ، نه؟ بیر دنه اداره‌ده ایشله‌ییردی، ابوالفضل، قولاق آسین ها، نه، باشیما بیلیرسینیز نه اویونلار گتیریب، مدیر اداره‌ده اولان گوندن، سحر گون چیخمامیش بو اداره‌ده ایدی. نه وار، نه وار، مدیر آغانی گؤره‌جک، مدیره چای وئره‌جک، مدیره دسمال. هه. وظیفه‌مدیر، وظیفه‌مدیر. ایندی مدیر بئله‌وان قاباغینا بیر ایش چیخیب، چیخیب گئدیب تهرانا، مأموریت دئییرلر، نه دئییرلر؟ هه، مأموریت. مأموریت. اورا گئدن گون گلدی، نوروزون قولاغینین دیبینده بومب پاتلا. البته، اولاجاق یوخ دا. به گئده دور، گل ایشیوه یاناسان، به چؤرک قازان، به پول بیزیم احتیاجیمیزدا. یاتایدی گؤر، اوچ گوندن دئییر، من ائله واختیندا ایشله‌میشم. او قدر ائله گؤتوردولر ایشی، گلدی یئنه باشیمدا قالدی. به من دردیمی کیمه دئییم، دده‌م ائوینه ده گئدیرم، دئییر، سؤیوشوب گئدیبسن، بو ائوه گلمه. به نه قاییریم، هارا گئدیم؟ ائویز یوخدور؟ ایکیمیزین؟ هه. سونرا خانه بچیریک. بیر شئی دئییل، بیزیم حیطده ده بو نین وار ها، تویوق نینی. بونلار اورادا یاشاییر. رحمتلی‌یین بالاسی، بونلار قوشدولار. یوخ، من نه گؤتور بیلیم. بونلارا بیر دنه بخت طرفیندن باخ، بونا بیر دنه ایش تاپ. اوغول، گل اوتور گؤروم. گؤر نئینرسن، الیمه تنگدیر، گؤر نئینرسن. گل اوتور گؤروم بورادا، من سنه اؤزوم بیر دنه سیم سالا بئینی، سالا بئینی. ایش ده تاپیم، اوشاق دا ایسته‌ییرسیز؟ هاردا ایشلردی، اونو دئ، نه اولدو کی، بونو اؤتوردون ائشیگه؟ ائله سن ائله‌یه‌سن، آبدا چای آپاراردی، گتیرردی ده، نه بیلیم اداره‌ده. هاردا؟ دئییم. دئ. یوخ، دئیه‌ممرم. دئ. یا پیس ایش، اداره‌نین آدینی دئسم، اداره‌نین اعتباری خراب اولار. آ، نه؟ بیر دنه اداره‌ده ایشله‌ییردی، ابوالفضل، قولاق آسین ها، نه، باشیما بیلیرسینیز نه اویونلار گتیریب، مدیر اداره‌ده اولان گوندن، سحر گون چیخمامیش بو اداره‌ده ایدی. نه وار، نه وار، مدیر آغانی گؤره‌جک، مدیره چای وئره‌جک، مدیره دسمال. هه. هه. وظیفه‌مدیر، وظیفه‌مدیر. ایندی مدیر بئله‌وان قاباغینا بیر ایش چیخیب، چیخیب گئدیب تهرانا، مأموریت دئییرلر، نه دئییرلر؟ هه، مأموریت. مأموریت. اورا گئدن گون گلدی، نوروزون قولاغینین دیبینده بومب پاتلا. البته، اولاجاق یوخ دا. به گئده دور، گل یاناسان، به چؤرک قازان، به پول بیزیم احتیاجیمیزدا. یاتایدی گؤر، اوچ گوندن دئییر، من ائله واختیندا ایشله‌میشم. او قدر ائله گؤتوردولر ایشی، گلدی یئنه باشیمدا قالدی. به من دردیمی کیمه دئییم، دده‌م ائوینه ده گئدیرم، دئییر، سؤیوشوب گئدیبسن، بو ائوه گلمه. به نه قاییریم، هارا گئدیم؟ ائویز یوخدور؟ ایکیمیزین؟ هه. سونرا خانه بچیریک. بیر شئی دئییل، بیزیم حیطده ده بو نین وار ها، تویوق نینی. بونلار اورادا یاشاییر. رحمتلی‌یین بالاسی، بونلار قوشدولار. یوخ، من نه بیلیم. گؤتور بونلارا بیر دنه بخت طرفیندن باخ، بونا بیر دنه ایش تاپ. اوغول، گل اوتور گؤروم. گؤر نئینرسن، الیمه تنگدیر، گؤر نئینرسن. گل اوتور گؤروم بورادا، من سنه اؤزوم بیر دنه سیم سالا بئینی، سالا بئینی. ایش ده تاپیم، اوشاق دا ایسته‌ییرسیز؟ یاخشی. اوزولمه‌یه‌سن، هله ایش تاپ. ساخلا هله، اول اوشاق. باخ، بیر اوشاق ایسته‌سن، عرض ائله‌ییم خدمتیوه کی، هه، نئینیرسینیز آخی کی، او دا ائله اؤزوزه تای اولاجاق دا. به نئینیرسینیز؟ قشنگ اولار، هه؟ قشنگ اولار. اؤزوم اؤلوم، من بونلارین یئرینده اولسایدیم، اؤزوم اؤلوم، بونلارین دده‌سی اولسایدیم، بونلارین اوشاغی اولسایدی ها، بازاردا ساتاردیم اوشاقلاری. نییه؟ بیر دنه نمونه ووردوراردیم. باخاردیم، گؤرردیم، اگر قابل قبول اولسا، بونلاری تولید انبوهه یئتیرردیم. اؤزوم اؤلوم، ائله ساتیلار ها، چین بازاریندا اولان، چیندن قولچاقلار وئریرلر. آمما اؤزوم بونلار اؤلوم. قولچاق دا آخی. ائله نمنه ده آخی. ائله بهترین قولچاق هم ترپشیر، هم آغلیر، هم گولور. اؤزو ده بونلارین بالاسی چینی اولار دا، بالاجا. او تویوقلاری گؤروبسن، چینی تویوقلار بالاجا، اونلاردان. دئیردیم، چیندن وارد ائدیرم. اؤزو ده گمرک پولو وئرمزدیم، راحت. رحمتلی‌یین بالاسی، بونلار گلیبلر آیری زادا. بو دئییر، منه ایش تاپ، سن بونلارا اوشاق تاپیسان. باخ، بیر دای نئینه، ایش ایچینده ایش گؤرور، ایشین اولماسین. اوشاق ایسته‌سز، پولو آغیردیر، پولونوز اولسا، 300 مین تومن بیر اوشاق. دادا، وای ماما. 400 مین تومن ایکی اوشاق. آها. بیر جین آلساز، بیر دنه ده اوستونده اشانتیون وئریریک. اوشاق وئریرسینیز بیرینده، هه، هه، بیر جین اونو آلساز. ایسته‌ییرم. آغا، بیز 10 دنه ایسته‌ییریک اوشاق. هره‌سینه ده 1 میلیون وام وئریرلر. پول وئریرلر. دانیشما. عؤمرونده بیر سری دانیشسان، اونو دا دانیشما. وور، وور، اوره‌ییم سویور. وور، اوندان بیر ایکیسینی ده چک. گل اؤزون وور. والله سئویرم. گل اؤزون وور. هه، سونرا، هه، یو، بشوخلوغو وار. آرواد دا دوغرودان وورار دا. وئر منه، وئر منه. اؤزو ده بو زنان طایفالارینین بیر زادینی سؤیورم، نشانه‌لری ائله قوی دئییل. سراج استکان آتیبلار، دوز چاتیلیب آلنیندان. البته، یاخچی ائله کؤتویو دیدی. یاخچی. بس سنه ایش ایسته‌ییرسن؟ هه. دده، بیر شئی یادیما دوشدو. اوغلوم، من دئییرم کی، بونلارا ایش تاپانمارام، ها. منده ده بیر شئی یادیما. خب، او اولئرومون ننه‌سی گلمیشدی، اوغلونو آختاریردی. آها. دئییرسن، بونو اولئروم عوضینه قالب ائله‌یک، باخ، ننه‌سی باخ، گؤرسون. اولئروم اوجادیر. اولئروم بیر یئکه‌لیکده‌دیر، اولئروم بیر یئکه‌لیکده‌دیر. هه، نه فرق ائلر؟ دئیه‌ریک تبریزده او قدر فشار گتیریلر ائله‌سینه کی، ها. وئریب انه. هن ده وئریب انه، بالاجالاشیب، ها، تبریز اؤزو، تبریز. تبریزده ایشله‌مک اولماز کی. گؤرورسن، بهترین بازیکندور. گلیب تبریزه، ائله لله هئچ آیاغینا توپ دا آلانماز. تک توپدا. بابا، بهترین ایشله‌یندیر. گلیب تبریزه، ائله زیرآبینی وورارلار، ایشله‌ینمز. آخی رحمتلی‌یین بالاسی. هه. ائله اونون قره‌دیر. بو آغدیر. سن قره‌لیگینن ایشین اولماسین، او مندن ده، من قرلدیم دا. نه جور؟ من دعانویس دئییلم. خوب. بونا بیر دنه دعا یازیم، قرلسین دا. الله ایشلرینیز کسsin، بیز نه، کور الله. او، باخ گؤروم منه. توپ اوینایا بیلرسن؟ بلی. سؤیوسن اولئرومون. گل بورا گؤروم. اولئروم اولاسان. ایش تاپیبسیز. هه، اولئروم ائله‌میش. اولدو، اوچ دنه بونو ایچینه گؤروم. ساغ اول. ساخلا گؤروم. ایکی دنه کی قیچینی قووزا گؤروم. ائله بیله‌سن، بوندا قیچ یوخدور. اونو من سندبادین دا عوضینه وئریرم گئدک. ائله بونو بیر آز دئسن چکه اوزالداق. اوتور بورادا، گل بورا. رحمتلی‌یین بالاسی، او اوزانماز کی آخی. قیریلار ها. قیریلار، قالار الیمیزده چسبی یوخ. بئی، یا ناسیل بیر یاریم دنه بونو سیز اؤلدوره‌جکسینیز؟ ماشاءالله. اوغول، قیریلاجاق ها. اوغول، قیریلاجاق ها، من تانیییرام، بو ایرانی جنسیدیر. جیبی ده افشارا قویاسان. یاخشی، تبریک. آغا، فوتبولدا نه فوتبول وار؟ یعنی قدیم زامانا تای دئییلدی. ایندی فوتبولا هر کیم گئتدی، خوشبخت اولدو. سنی من اوینایا بیلیرم. یعنی، بختیوی باغلاماسی. آمما نه اویناماغی؟ توپ اوینامایاجاقسان کی. ائله اونلارلا قاچاجاقسان او اوزه، بو اوزه، ائله پولو وئره‌جکسن. اولمالی گرک کی. اوغول، فقط سنین آدین بوندان سونرا اولئروندور. هر کیم سوروشور، سن کیمسن، دئنه اولئرون. شهرتین نمنه‌دیر؟ اولئرونون MP3-سی اولا بیلیرم ده، هه؟ شهرتین نمنه‌دیر، اصلی شهرتین؟ نمنه‌دیر؟ نمنه‌دیر؟ منی؟ هه. شهرتی او بیلمیرسن. سلیمانی. ائلئرون سلیمانی. کئچ. الله الله. کرامتیمه چوخ شوکور، ائله جیتدیگیم یئرده‌دیر. اولسون، ایندی اریوه بیر دنه ائله قره‌سین اریوه ها. بیر دنه دعا یازاجاغام. اولئرون سیاه‌پوست دا، بو آرواددان دا بوشاناجاقسان. بونون بئله گؤزلری. بلی، فوتبالیست اولان، هئچ اولمامیسان. آی، ایسته‌سن نئینیه‌سن؟ بول ساخلا، قوی گؤزلرین شئی اولماسین. توکلریمه دَییر. آغزی اوزان. بسدیر، بسدیر. دا چوخ شئی ائله‌مه. بونو قیرت اورادان. آغزی یومور. سیم سالاوین، سالاوین، آغزی یوم. بیر دنه دعا یازاجاغام، قره‌له‌سن. گؤرورسون؟ ائله بو قوی قالسین. سیم سالاوین، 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 سالاوین. ائلئرون، ائلئرون، ائلئرون. سه‌شنبه ده گله‌سن، بیر دنه پولش ووروروق. رهدن ایکی گون گئچسین. لکه‌گیری‌یه ده گله‌سن. ال وورما، وئر منه گؤروم نه‌دیر. بیر نفس. آغزی یوم، باخ. وئر منه، هول، باشارمیسان، وئر بورا دا. شاهد شئیلردیر. بونو احتیاطلا وورارلار، نقاشلیق اصلاً. گرک قشنگ. طرفدن رنگلی. ساخلا، او چتیندیر نقاشلیق. یوخ، نییه اؤلور؟ خانیملار اوندا گرک اؤله‌یدیلر. بئله رنگ ووروبلار. بس، اولمونو آچ، بیر دنه لکه‌گیرلیک ائله‌ییم. گؤر نه گؤزل اولدو. اول صاباح دا گلرسن، زادا. گله‌سن. پولیشه. بوخاردان دویونلرین. دور گؤر. فقط دوران گؤره‌رمدی بو. دئنه من اسمیم ایراندادیر، اسمیم اول، گؤزلرینی یوم گؤروم. یوم، اول، یوم. بیزیم اؤزوم قاباقجان چای خیاطی ائلردیم. یاخشی، چوخ گؤزل. یعنی، اونون ننه‌سینه زنگ ووراجاغیق. اگر خانیمیزی دا گئده‌جک برزیل، ائله الیمده بونو دا رنگله‌ییم. من کی، سن گل، سن ده تلفونو پئزه‌لرینی قالیب ائله‌یک کی، دا. من اؤزوم تلفونو پول نه‌دیر کی؟ جنیفر از لوپز. ائله من لوپزدن لوپز. او، باشا بیر قشنگ اولدو. اگر چوخ گؤزل. باخ، بیه‌نیرسن بونو؟ هه، او نامحرم اولدو، من اونو ایسته‌میرم. آمما آدام، آمما آدام بونا باخ. لیمونو یئیه‌سیز. بو نامحرم ایکی دنه اؤزومه بیر ال تاپ. یئری، خوش گلدین. خوش گلدین. تومبا، تومبا. اوشاغین تاپیلدی، تومبا. یاریسینی تاپمیشیق، یاریسینی دا صاباح گلیب آپاراجاغیق. تومبا، تومبا، تومبا. بو دا سنین. بو اوشاغین یاریسی، یاریسینی دا صاباح بیر گون گلر. نئجه یعنی بو اوشاغین یاریسی؟ بو کیمدیر؟ بو سنین اؤلوره‌میندیر ده. منیم اؤلوره‌م 2 متر بویو ایدی. بورا تبریزدیر، بورا ائله آدام نه بویدا گلسه، اورادا سیندرله اؤتوررلر گئدر. او نییه قره‌لی اؤزو؟ نئجه قره‌لی؟ بابا، سن دده‌ن. بو دا ایسته‌ییر سیزینله فامیل. نئجه هم، من دئدیم اونو منه. ایسته‌ییرسن نه اره گئتسین، سن. ای شیطان. من بو جور رنگه راضی‌ام. من صاباح گئده‌جم بیر دنه دوز عمللی نقاش متالیک وورا سویوقدا. یوخ، بو دا من گتیریم تراکتورون اویونچولاری. بیر دنه توپ عوضینه، هره‌سینه بیر توپ وئرسینلر، هره بیر توپون دالیسیندان قاچماسین. سهو گئتسینلر. او سهو اولور، اونلار لازیم اولاجاق ایندی. دوغرودان؟ هه. سپاه دا. یوخ، گئت او سنین چوجوغون، گئت. او دا سن. ای وای، بالا اؤلورم. آپار سن اؤزونه، آپار. باخ، من ایسته‌ییرم اوندان عروس ائله‌یم، او دا پارام. او اوشاغین یاریسینی آلاندا گئده‌سن. آدرسینیزی وئره‌سیز، گلیرم خواستگاری. یاریسینی دا پست ائلرم. بیزیم مراسم. دوغرودان؟ مثلا. یئری. خداحافظ. او دا اوندان. پول آلدین؟ اوغول، من بیر دنه ده صاباح بورادا بوش یئر وار دا، بیر دنه ده نقاش دوکانی آچیم، ماشین زاد فهمی. ائله هر ایش گؤروروک، ولی پول آلمیریق، دده. اجازه وئر، من بیرینی اوخویوم. اوخو دا، بیرینی. چوخ ناراحتام. چوخ ناراحتام، دده. بیر دنه، دده، بیر دنه اونون تلفونونا چیخدین گئتدی. بلی، چوخ دا گؤزل اولوب، سئوین. گؤروم، بئله گؤزل اولور، وورون دا. باخ، قشنگ. فقط سویوقدور، سویوق دئییب بیله‌مه، شرطله‌دیر. قوی باخیم. شرطله‌دیر. یاخشی. دده، بیر دنه ایسته‌ییرم غمگین اوخویام، بیر دنه ده شاد اوخویام. بیر دنه غمگین اوخو، بیر دنه شاد اوخو. بیر دنه تلفون اوخویاجاغام. کی تلفون ووردوم، ها، من زینداندایدیم. تلفون ووردوم، هئچ سن گلمه‌دین، جاواب وئرمیردین منیم تلفونوما. آهو، او زامان. منه بیر دنه تلفون ائله‌میردین. اونو اوخویاجاغام. یورولمایاسینیز. آی گؤتورسوز، سیزی آغلادیلار. بلی. اوشاقلار. بلی. اوجوزلاتمیسینیز اوشاق. بیر جوت آپارساز، بیر دنه شامپیون وئریر. اوشاق. دؤرد دنه آپارساز، ایکی دنه شامپیون. اوشاق. بلی، یازیریق، بیر دنه بیر زادلار یازیریق، اوشاق صاحیبی اولورسونوز. بلی. بلی. آشاغی محله‌لرله قرارداد باغلامیشیق، اونلارین اوشاقلاری چوخدور، اونلار آزلیق وئریریک سیزه. چوخ قشنگ. سیز ده آی گؤتورسوز. بلی. بو فالچیدیر، سیز ده گؤتورسوز. بلی. جسارتاً پروانه‌ی فعالیت، پروانه‌ی کسبینیز وار؟ ای وای، او سؤزو دئمه، قرار وئرم، بیله‌رم. جنابیز آغا. بلی، جنابیز. عرضم خدمتینیزه کی، کارت شناسایی وئردی، گؤرمه ده یاخشی آدامدیر. اشتباه وئریب. باخ، کارتیم وئر، باخ، بو کارت. آلین کارتی. بلی. بلی، بلی. آغا. بونو بیز ساخلایا بیلیریک. بلی، ساخلایا بیلرسینیز. ممنونام. بویورون. آغا، جنابیز. بویورون، ائشیکده عرض ائله‌ییم خدمتینیزه. اونون او الینده یازمیشدی کی، بویورون، ائله پروانه‌نی ده سیز ساخلایین، اونو دا سیز ساخلایین. او طرفینده یازیبدی کی، هارا؟ اهو. وزارت بهداشت. مأمورون آدی. ای، بو وزارت اولور. ای، بلی، بونو کیم گئیدیردی منه؟ باخ، آغا، قاباقجا سازمان بهداشت، ایندی قاباقدان وزارت. بلی، بویورون. بونو نئجه منه گئیدیریبلر زورلا؟ بلی، زورلا سیزه گئیدیریبلر. بونو وئرین منه. بویورون. بویورون، تمنا. بویورون، عرض ائله‌یین. بویورون. بویورون، خواهش ائدیرم. آغا، پزشکی بو. بویور، آغا. اوشاغی آپارین، من گلیرم، آزاد ائلرم ده، زامان. بویورون، خیر، سیز بو آهنگلیقدا، بویورون. آپارین، منده سند وار، اوشاقلاردان. خیر، تمنا ائدیرم، ایکینیز ده، بویورون، عرض ائله‌ییم ده. قوربان سیزه، بیر شئی. بویورون، تمنا.